خاموش فرید اسرار کولوں، چپ بیہودہ گفتار کولوں، پر غافل نہ تھی یار کولوں، ایہو لا رہبی فرمان آیا، بݨ دلبر شکل جہان آیا۔ سرکار دا جیڑھا آکھݨ ہے، او اے ہے کہ خاموش فرید اسرار کولوں، کوئی راز و نیاز دی ڳالھ بات کھلے تاں اتھے خاموش تھی ونڄو، لوکاں دے وچ عیاں نہ کریندے رہو۔ خاموش فرید اسرار کولوں، چھپے ہوئے راز کولوں، جیڑھے تہاݙے اندر دے راز ہن، چھپے ہوئے ہن۔ خاموش فرید اسرار کولوں، چپ بیہودہ گفتار کولوں۔ بھئی اچھا انسان بݨݨ واسطے بیہودہ جیڑھی ڳالھ بات ہے، او چنڳی کائنی۔ محفلاں دے وچ، گھر دے وچ، کتھائیں چنڳی کائنی۔ چپ بیہودہ گفتار کولوں، پر غافل نہ تھی یار کولوں۔ ایہو لا رہبی فرمان آیا، بݨ دلبر شکل جہان آیا۔ غافل نہ تھی یار کولوں، یار تاں تیݙے کول وسدا پئے، اوندے کولوں غفلت نہ کر۔ تے یار دے نال رابطے دے وچ رہ۔ ݙوجھی ڳالھ میں اے پیا کرینا ہم، جز توں کل تے جز سݙاویں، توں کلی توں کل، خواجہ صاحب دا کلام ہے۔ یار تاں تیݙے کول ہے وسدا، ایویں بیہودہ نہ رول۔ جیویں ذکر ہے قرآن پاک دے وچ، بھئی میں تمہاری شہ رگ سے زیادہ قریب ہوں، یا وفی انفسکم افلا تبصرون، میں تمہارے نفسوں میں موجود ہوں۔ ایں حساب دا سمجھسو۔ ول اڳلا میں شعر پیا یاد کریندا پیا ہم۔ بھئی لا رہبی فرمان آیا، جیڑھا الف لام میم ہے نا، اوندا ناں آکھیسی جے بھئی لا رہبی فرمان آیا، ایندے چ کوئی شک کائنی۔ او کامیاب ہے جئیں الف لام میم کوں سمجھ گھدا۔